به برنامه خبری رادیو زودی خوش آمدید. شعله گلخوجه هستم. سلام. قبل از معرفی خبرگزاری شو به سرخط موضوع امروز 26 ایون توجه کنید. دو پهلوی یک ترازو امسال سال تربوز می شود. کشاورزان تاجیک خرسند نیستند، تاجران فایده می بینند. دهقانا هم محنت نکنند، خب ایوان ما نان میخره. دادگاه عالی австрия از حکم استرداد دیمیتری فیرتاش به آمریکا پشتیبانی کرد. میلیاردر اوکراینی به رشوه‌دهی متهم است. و هلاکت 10 نفر هنگام آبازی در کلودریاهای تاجیکستان، نصف آنها را کودکان و نورسان تشکیل می‌دهند. یک کاسته آب شده. ما نمی‌ترسیم آبازی را می‌تونیم. کارمندان پلیس نگذاشتند که امروز مفجیگل غریب و مادر جنیدالله خدایارов در ملاقات با پرزیدنت امالی رحمان اشتراک کنند. جنیدالله خدایارov 1.5 سال می شود با عیب پیروی از رویه در تاجیکستان ممنوع سلفیت در زندان است. مفجیگل غریب و را بعد 6 ساعت از اداره پلیس آزاد نمودند. نزدیکان این زن میگویند او تنها میخواست از ناحق زندانی شدن پسرش به پرزیدنت شکایت کند. مقامات پلیس تا به حال سبب بازداشت غریب و را شرح ندادند. دیروز پرزیدنت تاجیکستان در نویه لغش بود و انتظار می رود شام امروز امالی رحمان در مراسم اصلی تجلیل از روز وحدت ملی در شهرک غرم اشتراک کند. ظاهرا امسال بازارهای تاجیکستان از تربوز محلی پر می شود. وزارت کشاورزی میگوید سال جاری کشت محصولات پالزی بیشتر بوده، حاصلش نیز خوب شده است. سال گذشته خشک شدن نهالها از گرمی طاقت فرسا و بالا رفتن مواد سوخت و نوریهای مینرالی قیمت تربوز را در کشور بالا برد. اما دهقانان تاجیک میگویند فراوانی هم بر ضرر آنها بوده است. شادمان یتیم موضوع را ادامه میدهد. جورا منگلیف از بی‌حوصله‌ای پارسالا تجربه گرفته امسال بیشتر پالزی کشت کرده است. او سال نشد ساز، امسال سازه. او سال вообще نشد تربوز قاق شد رفت. وزارت کشاورزی دهقانان را آگاه کرده است که به سبب زیاد کشت شدن و حاصل زیاد تربوز و خربوزه ارزان می شود. جورا منگلیف نگران است که خراجات امسالش را نمی پوشاند. نزرال می شود ارزان شود ای 5.5. همین 3 هکتار زمین به شما چقدر مبلغ صرف کردید برای هکتارش تا 10,000 سومونی ده 3,000 سومون میرده سیتا. دهقانان میگویند امسال نرخ داروهای مینرالی گران بود و خراجات کشت پالزی هم زیاد شد. سال گذشته در اول موسم تربوز را یک لخت 8-9 سومونی به صاحبکاران میفروختند. حالا یک برابر ارزان است. خود کمتا وایده وارنی کمی میکنه. البته قیمتر میشد با راست خود بجور میکرده. دهقانان میگویند برایشان بهتر است که حاصل غون کرده شان را از سر زمین به صاحبکاران بفروشند. امروز در نزد ما همین گونه یک تربوز را یک لخت 5.5 سومانی خودی همین دهقان با یک صاحبکار نرخ کردند. در بازارهای دوشنبه نرخ تربوز و خربوزه یک رنگ نیست. حالا اساساً از ناحیه‌های گرم ولایت ختلان این محصولات را وارد بازار می‌کنند. نرخ تربوز از 7 تا 18 سومانی است. برکت تخدو هم دهقانا را که دهقانا هم محنت نکنند، خب ایوان ما نان میخره. با سبب زیاد کشت کردن و هم خوب آمدن باد و هوا هر سال یک محصولات کشاورزی یا از کمچینی گران می شود و یا از زیاد بودن حاصل محصولات ارزان شده و دهقان مفلس می شود. سال گذشته برخی دهقانان ولایت ختلان حاصل پیاز را جمع آوری نکردند که ضرر می بینند. دستور برای کشاورزان از طرف وزارت کشاورزی باید باشد که تا چه اندازه کدام محصولات در آینده بازارگیری آن طلبات به آن در کدام حالت خواهد شد. از روی اطلاع وزارت کشاورزی امسال دهقانان در 18,000 هکتار پالزی کشت کردند که نسبت سال گذشته 2,000 هکتار زیاد است. اگر سال گذشته در این شب و روز بیشتر از 1,000 تن تربوز و خربوزه جمع آوری شده باشد، امسال این رقم یک برابر زیاد است. شادمان یتیم، اسکندر فیروز، آزادی، دوشنبه، ولایت ختلان.
رو می‌ریم به موضوع دیگر. میلیاردر اوکراینی دمیتری فیرتاش احتمال به آمریکا استرداد شود. فیرتاش که زمانی از شریکان رئیس جمهوری سابق اوکراین ویکتور ینوکوویچ بود در راستای اتهام رشوه‌دهی قرار دارد. خودی میلیاردر اتهام را همچون سفسطه و دعوای بی‌اساس رد می‌کند. ضمناً اسم فیرتاش در دایره‌های تاجیکستان نیز آشناست. ادامه موضوع در گزارش نوبتی. 25 ایون دادگاه عالی استریا از حکم استرداد یکی از ثروتمندترین سرمایه‌داران اوکراین دمیترو فیرتاش به ایالات متحده آمریکا پشتیبانی کرد. فیرتاش در ایالات متحده آمریکا با فساد متهم می شود. قرار دادگاه عالی استریا امکان محاکمه او در آمریکا را بیشتر می کند. طبق قانون‌های استریا قرار نهایی در مورد استرداد فیرتاش با وزیر کارهای داخلی استریا ارتباط می‌گیرد. سال 2013 دادگاه ایالات متحده آمریکا فیرتاش یک وکیل مردمی پارلمانت هندوستان و 4 نفر دیگر را با تقدیم رشوه به منصبداران حکومت هندوستان متهم کرد. طبق این ایبنامه رشوه میبایست مسئله سازش تأمین ماده تیتانیوم برای کارخانه تولید هواپیماهای بوئینگ را حل میکرد. فیرتاش سابق کارشریک پول منافورت، سابق رئیس ستاد انتخاباتی پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ می باشد. منافورت حالا با جرم سرکشی از سپردن انداز و فساد بانکی در زندان است. فیرتاش خود را بیگناه می شمارد و اصرار می ورزد که ایبنامه‌اش در آمریکا جلوی سیاسی دارد. این سرمایه‌دار اوکراینی در آغاز سالهای 2000 یک مدت به طور فعالانه به بازار تاجیکستان پای گذاشت و از جمله در سال 2002 تاجیک ازاد بزرگترین کارخانه تولید نوری‌های مینرالی واقع در شهر لیوکندی ولایت ختلان و سال بعد کارخانه دوزندگی گلستان در مرکز شهر دوشنبه را خصوصی گرداند. اسم کارخانه‌های مربوط با فیرتاش در سال 2014 همچون بخشی از بحث‌های دادگاهی و پرونده‌های جنایی از جمله در رابطه با صاحبکار زندانی زید سعیدوف به مطبوعات راه یافت. دادگاه اقتصادی ولایت ختلان سال 2014 کارخانه تولید نوری‌های مینرالی تاجیک ازاد را دوباره به اختیار دولت گذاشت و همین گونه کارخانه گلستان هم با حکم دادگاه به دولت برگردانیده شد. برمیگردیم به تاجیکستان. در شب و روزی که در دوشنبه بنیاد ساختمان‌ها با سرعت جریان دارد، پایتخت به قول برخی از ساکنان به یک شهر کران یا باربردارها تبدیل یافته است. کار این عظیم جثه‌ها در فاصله نزدیک به منطقه‌های اهالی نشین و راه‌های ماشین‌گذر مایه نگرانی هم شده است. آیا این باربردارها تا کجا بخطرند و سوی کی نظارت می‌شوند؟ پاسخ را به این سوال در گزارش همکاران ما پیدا می‌کنید. موج کم سابقه ساختمان‌ها را در شهر دوشنبه که سیمای پایتخت را در چند سال اخیر به کلی و به طور زیبا تغییر داده است، اکثر ساکنان و مهمانان استقبال می‌کنند. اگر از بلندی پرواز پرندگان دوشنبه را نظاره کنید، پایتخت یک شهر کران‌ها و باربردارهای ساختمانی را می‌ماند. اما در پشت این زیبایی ساکنان خطرهایی را می‌بینند که احتمال سر زدنش را از واقعیت دور نمی‌دانند. به خصوص پس از چند حادثه سرازیر شدن کران‌های ساختمانی. در برخی از محله‌های شهر دوشنبه در شفت منزل‌های ساکنان ساختمان‌های بلند طبقه جریان دارند و بعضاً تیر کران‌ها به بالای منزل‌ها و راه‌های سیرماشین می‌گذرد. مقامات ناظر کران‌های باربرداری ساختمانی می‌گوید این باربردارهای ساختمانی نباید برای اطراف و ساکنان خطر ایجاد کنند. امروز در حدود شهر دوشنبه اکثریت بیناها در حدود ره‌ها و نظر گرفته شده است. کران‌ها در نزدیکی راه‌های اتومبیلگرد وصل کرده می‌شود. پیش از بار برداشتن و بنای استقامتی باید در حدود راه‌های اتومبیلگرد لنت‌های محافظتی گذاشته شود و شخصان مسئول عاید همون به خطرانه استفاده بری همون کران واگذار کرده شود در همون منطقه. بعد از سنجش‌ها در ساختمان و خصوصاً فعالیت باربردارها چند موردی رعایت نشدن قاعده‌های بی‌خطری آشکار شده است و مسئولین ساختمان را هم برای رعایت نشدن این قاعده‌ها جریمه بندی کردند. می‌بینیم که در همون بدیه‌های باربرداری که کران همچون برای برداشتن مسئله ساختمانی استفاده می‌برد، آدم‌ها
одам савор карда аз як минтақа ба минтақаи дигар мебарад. ин ҳам дар ҳоле аст ки кори кранҳо ва вазъи фании ин борбардорҳои сохтмонӣ қабл ва пас аз насб кардан мавриди санҷиш қарор мегиранд. афроде ки ин кранҳоро идора мекунанд бар инанд ки корашон хеле нозук аст ва хурдтарин иштибоҳ метавонад паёмади сангин дошта бошад. تروسو مثل نگاه کن تروسو مجدد نباشه بورد تروسو رو هم اپیون بخوشیم اومد این شاید بورا بسته نشکن هم شاید ندولت میکنیم بیده بسته باشه ما نمیبرداریم مثل ایا پرش باشه بیا پرش دیگه شوی باشه خیلی شما نمیبرداریم همشان ندولت میکنیم ایبلو خود مواد میکنیم бар асоси иттилои хадамоти бехатарии корҳо дар саноат ва соҳаи кӯҳкорӣ ҳоло дар шаҳри Душанбе каме бештар аз 100 кран дар сохтмонҳо фаъол аст. тақрибан 95% он тавлидоти чин буда барои ворид ва насби он иҷозаи махсус гирифта мешавад. ҳудуди 5% ҳам кранҳои замони шӯравианд ки токунун фаъоланд. дар як соли ахир 2 ҳодисаи чапашавии кранҳои сохтмонӣ дар шаҳри Душанбе сабт шудааст ки иллати он ҳам шамоли сахт ва ҳолатҳои нодурусти фанниву кӯҳна будани борбардорҳо ном бар мешаванд. барномаи хабарии радиои Озодиро идома медиҳем. агарчи моҳи аввали тобистони имсола ба анҷом нарасидааст, аммо аллакай шумораи қурбониён дар обҳои Тоҷикистон даҳон нафарро ташкил мекунад. эҳтимолан аз ин фалокатҳо мешуд пешгирӣ намуд, агар сокинони кишвар барои истироҳат ва обозӣ маконҳои хатарнокро интихоб намекарданд. гузориши настоящи времяро дар тақдими Кай Марсиато тамошо мекунем. анвари 11 сола ҳар рӯзи тобистон ҳамроҳи дӯстонаш барои оббозӣ ба назди дарё меояд. кӯдакон барои оббозӣ ҷои хатарнокро интихоб карданд. маҷрои об дар ин ҷо тез аст. анвар мегӯяд дарё ба хонаашон наздик аст ва волидон мухолифи оббозии онҳо нестанд. як кастаи об шуда мо наметарсем оббозиро метонем. аз 1 июн ҳар рӯз ба ҳисоби миёна дар куллу дарёҳои Тоҷикистон 2 нафар ғарқ мешаванд. калонсолон аксаран бинобар сархуш будан ғарқ мегарданд. беш аз нисфи ғарқшудаҳоро кӯдакону наврасон ташкил медиҳанд, зеро касе онҳоро назорат намекунад. агар аз рӯи сину сол бигирем, аз шумораи умумии ғарқшудаҳо дар куллу дарёҳо то синни 4 сола 8 нафарро ташкил медиҳад. аз 5 то 10 сола 6 нафар, теъдоди дигар то 17 соларо дар бар мегирад. ба гуфтаи наҷотбахшон ҳамаи ғарқшудаҳо дар маконҳои истироҳат ва обозӣ карданд ки хатарнок дониста мешаванд, аз ҷумла дар назди дарёҳои пурҷӯшу хуруш ва обанборҳо. дар маконҳое ки барои обозӣ иҷозат дода шудааст, ғарқшавии сокинон сабт нашудааст. ҷиҳати пешгирии ҳолатҳои ғарқшавӣ аз ҷониби гурӯҳи навбатдории раёсати кумитаи ҳолатҳои фавқулоддаи шаҳри Душанбе аз ҷумла дастаи махсуси амали наҷотдиҳӣ дар ҳавзаҳои куллу дарёҳо ва каналҳое ки шаҳрвандон ба обозӣ машғул мебошанд навбатдорӣ ташкил карда шудааст. дар маконҳои мамнӯъшуда барои обозӣ низ наҷотбахшон ва намояндагони мақомоти маҳаллӣ кор мебаранд. онҳо аксаран аз сокинон дархост мекунанд ки ин макони хатарнокро тарк намоянд, аммо ин талаби онҳо сарфи назар мешавад. барои обозӣ омада будам, гуфтанд ки дар ҷо обозӣ накунед, ина бо мехеза мерам, аммо дига дар ҷо обозӣ намекунем. тобистони соли гузашта ҳангоми истироҳат дар назди куллу дарёҳои Тоҷикистон беш аз 140 нафар ба ҳалокат расиданд. ин рақам 2.5 баробар бештар аз қурбонияни офатҳои табиӣ дар кишвар ба мисли селу сангрезӣ ва тармафароӣ дар як соли гузашта мебошад. мақомоти Русия гуфтанд дар робита ба заҳролудшавии 10 муҳоҷир аз Тоҷикистон Ӯзбекистон дар шаҳри Одинцово ва вилояти Москав парвандаи ҷиноӣ боз карданд. тақрибан 50 муҳоҷир шаби 22 июн ба бемористонҳо бурда шуданд. ҳамаи онҳо дар корхонаи дарути резасозӣ кор мекунанд. қаблан намояндагони вазорати меҳнату муҳоҷирати Тоҷикистон дар Русия гуфта буд ки 12 нафари муҳоҷирон таҳти назорати пизишкон ҳастанд. муҳоҷирон мегӯянд маҷбурӣ ҳар моҳ ба корхона 4000 рубл медиҳанд ва дар иваз хӯроки бесифат мегиранд. бинандагони азиз, фурсате ки дар ихтиёр доштем ба поён мерасад. аз он ки то охири барнома моро ҳамроҳ будед ташаккур мегӯем ва ҳамин гуна аз ҳамаи шумо даъват мекунем ки навору гузоришҳои ҷолибро аз канали мо дар YouTube бо номи Озодӣ видео тамошо кунед. албатта вебсайти радиои Озодӣ низ дар хидмати шумо азизон аз зери нишони www.ozodi.org фаромӯш накунед. мо дар шабакаҳои иҷтимоӣ ҳамчунин сайфҳои худро дорем. то барномаи фардо, худо нигаҳдор.